Bonjour. Donc aujourd'hui, on va étudier la reproduction humaine ou la reproduction chez l'homme. Donc on va commencer cette leçon de la reproduction chez l'homme. Il est destiné aux élèves de deuxième année collégiale. Donc on va commencer par les organes reproducteurs et leurs fonctions. C'est-à-dire les organes reproducteurs mâles et les organes reproducteurs femelles. Donc غنحاول نشرح en parler en français ou en arabe باش تفهموا مزيان الدرس donc l'adolescence, l'adolescence est une longue période de plusieurs années au cours de laquelle l'enfant se transforme en adulte. Cette période commence par la puberté. Donc سن المراهقة يبدأ بمرحلة البلوغ. Donc أول حاجة خصنا نعرفوها هما لي مانيفيستاسيون liées à la puberté. Donc الظواهر اللي كتكون متعلقة بمرحلة. Donc chez le garçon, il y a plusieurs modifications ou transformations morphologiques, anatomiques, physiologiques et comportementales. Par exemple, l'apparition des poils pubiens et les essais. Quoi d'autre? Le changement de voix qui تغير الصوت ديال المراهق. Développement des muscles. Les muscles, العضلات. Émission du sperme par le pénis. Donc بداية خروج المني. Augmentation de la taille des pénis et des testicules. Donc, نمو الأعضاء التناسلية. Chez la fille, c'est le début du développement des seins et élargissement des bassins. Donc, اتساع الحوض ونمو الثديين. L'apparition des poils pubiens et les essais, premières règles. Et les premières, donc, يبداو يبانو les règles. Chez la fille. Très bien. C'est à étudier l'appareil reproducteur chez l'homme. Donc, il faut connaître les différents organes de l'appareil reproducteur chez l'homme. Donc, غادي نحاولوا نركزوا على هادو اللي كنقول لكم انا اللي كاين بزاف هنا ديال لي زورغان ولكن تركزوا معايا على لي زورغان اللي كنتكلم عليهم انا. Donc, je vais commencer par les testicules. Les testicules, علاش؟ حيتاش c'est le siège de formation des spermatozoïdes. هنا كيتصاوبوا لنا الحيوانات المنويه لي سبرماتوزويد في لي تيستيكول. اون فوا كيتصاوبوا لي سبرماتوزويد في لي تيستيكول كيخرجوا من لي تيستيكول في واحد لو كانال ها هو كيتسمى كانال كوندويزون. كوندويز شنو كوندويز كوندويز لي سبرماتوزويد. دونك كيخرج لي سبرماتوزويد من لي تيستيكول. دونك هاد لو كانال كوندويزون كيدي لي سبرماتوزويد لاحظوا تبعوا معايا في سوري كيوصلهم حتى كيوصلهم لي فيزيكول سيمينير. ها هما فيزيكول سيمينير. دونك هنا حويصله منويه كيتجمعوا فيها الحيوانات المنويه. دونك هنا كيوقع ستوكاج دي سبرماتوزويد. هنا عندي واحد لورغان تا هو تري امبورطون اللي هو البروستات. البروستات كيليبيغي دونك كيفرز واحد السائل باش كيغدي لينا لي سبرماتوزويد. دونك كيفرز هذا السائل. فين كيتحطوا لي سبرماتوزويد؟ ما يمكنش يقول لي شي واحد لي سبرماتوزويد كيتحطوا لينا في لي تيستيكول، لا. دونك هنا لو ستوكاج كيكون في لي فيزيكول سيمينير. من بعد كيمكن لي سبرماتوزويد يخرجوا في ليجاكولاسيون، كيمكن لهم يخرجوا بار ان لوريتر. دونك لوريتر هذا سي ان كانال qui fait sortir les spermatozoïdes par le pénis. Donc c'est-à-dire donc هنا عندي le pénis بطبيعة الحال chez l'homme. Très bien. هاد لي غيتر كيمكن له يخرج حتى البول دونك اللي كيكون في لا فيسي. دونك هنا كيمكن له يخرج من لي غيتر. Très bien, on va passer à la structure de l'appareil reproducteur féminin chez la femme. Donc chez la femme, les organes les plus importants sont l'ovaire. Pourquoi l'ovaire? Parce que l'ovaire, c'est le siège de formation des ovules. البويضات. البويضات كيتوجدوا هنا في لوفير. دونك هاد لوفير هذا كيصاوب لينا لي زوفيل. دونك كيصاوب لينا زوفيل كيخرجوا هاد لي زوفيل كيخرجوا لهاد لو بافيون وكيمشيو لهاد لوفيدكت. هاد لوفيدكت هو واحد لو كانال اللي كيربط لينا ما بين لوفير وما بين ليتيروس. كتعرفوا نتوما ليتيروس هو الرحم والرحم ديال المرأة. دونك هنا ما كيكونش عندنا واحد لوفير راه كيكونوا جوج عند لا فام. كيكون واحد في اليمين وواحد في اليسار.
Très bien. هنا عندنا l'utérus. L'utérus هو c'est le siège de développement de l'embryon. هنا كيكبر لينا الجنين عند المرأة. من بعد كيكون عندنا هنا بطبيعة الحال هاد لابارتي هادي كتسميوها لو فاجان. دونك هادي لو فاجان، هادي l'orifice du vagin. L'orifice du vagin. Et ça c'est le vagin. وهنا سي لو كول دو لوتيروس، عنق الرحم اللي كيربط لنا ما بين الرحم. دونك هما هادو لي بارتي لي بليز امبورطون اللي خاصكم تعقلوا عليهم، خاصكم تعرفوهم. لي تيوب سيمينيفير، دونك هنا هما هادو اللي كتشوفوا هنا بلورانج. دونك هنا كيبانوا لنا لي تيوب سيمينيفير دون لا تيستيكول. دونك هاد لي تيوب سيمينيفير il synthèse les spermatozoïdes. ومن بعد كتوقع l'expulsation de ces spermatozoïdes vers le canal différent. هنا vers le canal différent غادي يخرجوا، غادي يمشيو لو canal différent. تري بيان. وهاد لابارتي اللي كتكون حدا لي تيستيكول كنسميوها ليبيديديم. ليبيديديم ها هي. تري بيان. On va passer à la structure de l'ovaire. L'ovaire, donc هنا l'ovaire كيكونوا فيه دي فوليكول. لي فوليكول ها هما هادو، هادي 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 هادي. دونك هاد لي فوليكول هادو شنو فيهم؟ فيهم دي زوفول، كيكونوا فيهم دي زوفول. وكل دونك كيبقى يخرج لينا فاش واحد كل شهر كيكبر لينا شاك موا. دونك سو ديفلوب اون فوليكول كترجع دونك كترجع ناضجه، ومن بعد كتخرج لينا واحد لوفول. دونك كل شهر واحد الفوليكول كتخرج لينا كوا واحد لوفول، كتخرج لينا واحد لوفول هنا. دونك لا برودكسيون دي غاميت، نعاود هادشي راه شرحته ولكن غادي نعاودو. لي سبرماتوزويد سون برودوي او نيفو دي تيوب سيمينيفير دي تيستيكول. عقلتو على التيوب سيمينيفير. chaque testicule contient entre 600 et 1200 tubes très fins et platonnés, pelletonnés. Les spermatozoïdes sont produits de façon continue à partir de la puberté et durant toute la vie. Donc هنا الشكل ديال السبرماتوزويد كتعرفوه ديجا شفناه في لا reproduction chez les animaux. Donc هنا les spermatozoïdes il est constitué d'un tête, pièce intermédiaire et flagelle. Et on va passer au gamète mâle. Donc هنا عندنا sur l'ovulation au vue microscopique. Donc كنشوفوا هنا حقيقيه هاد الصوره هادي سي اون فوتو ريال. هنا كنشوفوا لوفير هذا هو. هنا هادي هي الفوليكول اللي قلت لكم قبيله، وهذا هي لوفول. شو لوفول؟ ها هي كتخرج. دونك هنا كيبان لينا بان لوفول كتخرج من لوفير. C'est très important. Donc, on a les ovules produits au niveau des ovaires. L'ovulation est le moment où l'un des deux ovaires expulse un ovule. Donc, مرحلة الإباضة كتجي في اليوم 14 في الشهر عند المرأة، وتما كتخرج لنا واحد الأوفيل. Cet événement se produit une fois toutes les 28 jours depuis la puberté jusqu'à la ménopause. Donc, كتوقع عند المرأة بشكل دوري من البلوغ حتى لمرحله اليأس، سن اليأس اللي هو المرأة ما كتبقاش تخرج لنا